ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز ۋەتەنداشلار. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ پروگراممىسىنىڭ 18-بۆلۈمىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىنى بىز تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە ئورتاقلىشىۋاتىمىز. بۈگۈنكى مېھمىنىمىز بۇرسادا ياشاۋاتقان ئابدۇقادىر ئۇيغۇر ئىنىمىزنى پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. ئابدۇقادىر ئۇكام، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. سىز ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرغان بولسىڭىز. مەن ئابدۇقادىر ئابدۇكېرىم، ھازىر ئۇيغۇر ئىسمى، سوي ئىسمى ئىشلىتىۋاتىمەن. مەن بۇرسا ئۇلۇداغ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋاتىمەن، خەلقئارا مۇناسىۋەت كەسپىدە. مەن 97-يىل تۇغۇلغان، خوتەن قاراقاش ناھىيەسىدە، خوتەن قاراقاش ناھىيەسىدە. 2015 11-ئاينىڭ 1-سىدا ۋەتەندىن ئايرىلدىم، ئۆيدىن ئايرىلىپ چىقتىم. 2015تىن كېيىن شۇ ۋەتەنگە قايتىش نېسىپ بولمىدى. ھازىرغىچە شۇ تۈركىيەدە ئوقۇپ، ئوقۇۋاتىمەن. ھازىر خەلقئارا مۇناسىۋەت كەسپىنىڭ ئاخىرقى يىللىقىدا ئوقۇۋاتىمەن. 2015 ئايرىلدىم دېدىڭىز ۋەتەندىن. دېمەك، ھازىر بىر 6-7 يىل بوپتۇ. بۇ جەرياندا ئۆزىڭىز تۇرمۇشنى، ئىقتىسادىي جەھەتتىن ھەم بۇ ئوقۇشنى قانداق بىر داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىسىز؟ بىرەر يەردىن ياردەم ئالدىڭىزمۇ ياكى ئۆزىڭىز مۇشۇنىڭ ھۆددىسىدىن چىقىپ كېلىۋاتامسىز؟ مېنىڭ ئىككى تال تاۋام بار ئىستانبۇلدا، ئۇلار تىجارەتچى. ئۇلار ياردەم بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزۈم ئىشلىدىم. ئۆزەل مەكتەپلەردە ئوقۇتقۇچى، تەكلىپ قىلىنغان ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىدىم. دېگەندەك، بىر تەرەپتىن ئىشلەپ، بىر تەرەپتىن ئوقۇپ قىلىۋاتىمەن. بىر يىل تۈركچە ئۆگەنگەن بولدۇم. بىر يىل ئۇنىۋېرسىتېتقا تەييارلىق قىلدىم. دېگەندەك، ھازىر شۇ ئاخىرقى يىل، خەلقئارا مۇناسىۋەتنىڭ ئاخىرقى يىللىقىنى ئوقۇۋاتىمەن. ئۇ ئىشلىدىم دە، سىز بىر تىل، سىز ئوقۇتقۇچىلىق قىلدىڭىزمۇ ياكى؟ ئوقۇتقۇچىلارغا ياردەمچى بولۇپ، كوللېجدا ياردەمچى ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىدىم. يەنى ئۇ، يەنى سىز تۈركچە ئۆگىنىپ بولغاندىن كېيىن، تۈرك سەۋىيەسىنى ئاشۇرغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۇ ياردەمچى. سىز ئەمدى بۇ، مەن سىزنى، مەن ئىنىمىز ئابدۇقادىر ئىنىمىزنى 2018-يىلى بىر ئاۋاز، بىر قەدەم پائالىيىتى بولغان ۋاقىتتا ئابدۇقادىر ئىنىمىز ئۆزى ماڭا تېلېفون ئۇرۇپ، ھەدە، سىلەر مۇشۇنداق بىر پائالىيەتكە، ھەرىكەتكە تەييارلىق قىلىۋېتىپسىلەر. مەن بۇرسادا مۇشۇ ئىشنى قىلسام دەپ نېمە قىلغان، شۇ چاغدا مەن ئاجايىپ بىر تەسىرلەنگەنتىم. دېمەك، شۇ كۈندىن بۇ كۈنگە ئانچە-مۇنچە ئالاقە قىلىپ تۇرۇپ كەلدۇق. ھازىرغىچە ئاكتىپ پائالىيەتلەرنى قىلىۋاتىدۇ. سىز ئەمدى بۇ داۋا سېپىگە شۇ ۋاقىتتىن باشلاپ كىردىڭىزمۇ يا بۇرۇندىن ياكى؟ ۋەتەندە بىز، مەسىلەن، چوڭ بولغان ۋاقىتلاردا ئائىلىمىز خىتايلارنىڭكى بىزگە قىلغان ھەقسىزلىقلىرىنى بىز قارشى تۇرىدىغان، ياش بولغاندىن كېيىن بىر قارشى تۇرۇش ھېسسىياتىم بولاتتى. مەن ھەر ۋاقىت دەيتتىم، بىز نېمىشقا قانۇنلار بىلەن بۇ ئىشنى ھەل قىلمايمىز؟ نېمىشقا يۇقىرىغا كەتمەيمىز؟ بېيجىڭ، ئۈرۈمچىگە، بېيجىڭغا نېمىشقا ئەرز قىلمايمىز دېگەندەك مۇشۇنداق سوئاللىرىم بولدى. ئەمما بەلكى شۇ سەن بىلمەيدىغان ئىشلار بار دەيتتى. مەن چەت ئەلگە چىققاندىن كېيىن ئەمدى زەيتىنبۇرنىدا ئۇيغۇرلار جىق قالغاندىن كېيىن دېگەندەك ئۇ يەرگە جىق بارالمايتتىم مەن. چۈنكى ۋەتەندە ئائىلەم بولغاندىن كېيىن. 2016-يىلى دادام بىلەن ئاخىرقى قېتىم كۆرۈشكەن تېلېفوندا. كۆرۈشكەن ۋاقىتتا دادام ماڭا، مۇ يەردە ھاۋا ئىسسىپ كەتتى، سەن قايتىپ كەلمە، ئاشۇ يەردە قال. قايتىپ كەلسەڭ چىدىيالمايسەن، دېدى. ئاخىرقى گېپى مۇشۇ بولدى. 2016 6-ئايدىن بېرى دادامنىڭ ئاۋازىنى ئاڭلاپ باقمىدىم. 2016 8-ئايدا ئانام بىلەن كۆرۈشتۈم. ئانام بىلەن كۆرۈشكەن ۋاقىتتا ئانام داداڭنى دوختۇرخانىغا ئاپاردى. مېنىڭ بۇ دوختۇرخانىغا بېرىشىمنى خالىمىساڭ، بىزگە تېلېفون قىلما، بىز ساڭا تېلېفون قىلىشتىن بۇرۇن، دېدى. ئاشۇ بولدى. 2016-يىلى 8-ئايدىن بېرى مەن ئائىلەم بىلەن كۆرۈشەلمىدىم. مەن بۇرۇن سەل ئۇزاق تۇراتتىم، بايراقتىن ئۇزاق تۇراتتىم، ئۆيدىكىلەر بىلەن كۆرۈشەلىگەن ۋاقتىمدا. چۈنكى ئۇلارغا تېخىمۇ بىر نېمە بولۇپ قالمىسۇن. چۈنكى مەن چىققاندىن كېيىن بىر ھەپتىدىن كېيىن مېنىڭ قايتىشىمنى خىتاي ساقچىلىرى تەلەپ قىلدى. سەن قايتىپ كەل. مەن قايتماي شۇ مەكتەپتە ئوقۇۋاتقاندىن كېيىن ئوقۇش بەرگەمنىمۇ ھەتتا خىتاي كونسۇللۇقىنىڭ ئۇلار تەستىقلىتىپ ئەۋەتىپ بەرگەن. ئۇنىمۇ ئېتىراپ قىلمىدى تۈركىيە دۆلىتىنىڭ ئۇنىۋېرسىتېتىدا تىل ئۆگىنىۋاتقان بەرگەمنى. يەنە ئاشۇنداق قىلىپ، يەنە دادام تۇتۇۋالغاندىن كېيىن مەن شۇ نېمىشقا بۇنداق قىلدى دەپ ئىزدىنىشكە باشلىدىم. ئىزدىنىشكە باشلىغاندىن كېيىن ۋەتەندىكى بىزنىڭ بىلگەن مەلۇماتلار بەك چەكلىك، سانلىق مەلۇماتلار. ھەممىمىز ئاشۇنداق، ۋەتەندىن چىققان بالىلار، ياشلارنىڭ بولۇپ. چۈنكى بىزگە بىلگەن بىلىمدە چەكلىك، خىتاينىڭكى 5000 يىللىق تارىخى. ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە يوق. تىل ئەدەبىيات بۆلۈمىدە بىر قانچە سەھىپە، ئۇنىڭدىن باشقا نەرسە يوق. شۇڭا بىز مۇشۇ يەرگە چىققان، مەن مۇشۇ يەرگە چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىزدىنىشكە باشلىدىم. نېمىشقا بۇ بىزنىڭ بېشىمىزغا كېلىدۇ دەپ. 2016دىن 8-ئايدىن كېيىن. ئىزدەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزۈمنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىمنى، تۈرك مىللىتىنىڭ، تۈرك مىللىتى ئىرقداشلىرىنىڭ ئىكەنلىكىنى، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلارغا ۋە تۈركلەرگە بۇ خىتاينىڭكى تارىختىن بېرى ئۆچمەنلىك ساقلاپ كەلگەن ۋەتىنىمنىڭكى شەرقىي تۈركىستان ئىكەنلىكى، بايرىقىمنىڭ كۆك بايراق ئىكەنلىكى ئاشۇ ۋاقىتتا تېخىمۇ تونۇپ يەتكەن بولدۇم ۋە تېخىمۇ ساھىبلىنىشتىم. ۋە ئىنشاللا مۇشۇ بايراقنى ۋەتىنىمىزگە تىكىمىز دېگەن نىيەت بىلەن يولغا چىقتىم. ئۇنىڭدىن كېيىن 2017-يىلى شۇ ئۇدا ئۇنىۋېرسىتېت ئىقتىساد بۆلۈمى قازاندىم. USC دامسىغا كىرىپ، چەت ئەللىك ئوقۇغۇچىلارنى كۆرۈۋاتىمەن. ئىقتىساد بۆلۈمىدە بىر يىل ئوقۇدۇم. بېشىدا ئىقتىساد بۆلۈمىدە تاللىشىمنىڭ سەۋەبى، ياخشىراق بىر پۇل تاپسام، ۋەتىنىم، مىللىتىم ئۈچۈن خەجلىيەلىسەم دېگەن ئۈمىدتە كىرگەن. ئىقتىسادنى ئوقۇغاندىن كېيىن شۇنى ھېس قىلدىم، ئىقتىساد بۆلۈمىدە بىر پۇل تاپقىلى بولمايدىكەن، بار پۇلنى قانداق باشقۇرۇش توغرىسىدا بىر بىلىم بار ئىكەن. شۇڭلاشقا مەن بۇ بۆلۈمنى ئالماشتۇرۇپ، خەلقئارا مۇناسىۋەتكە ئالماشتۇرۇپ، 2018 كىرگەن بولدۇم. 2018 خەلقئارا مۇناسىۋەتتە ھېچ بولمىسا بىزنىڭ خەلقىمىزگە بىر مەنپەئەت بولۇپ قالارمىكىن، خەلقئارالىق بىر ساھەلەردە ۋەتىنىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن بىر خىزمەت قىلىپ قالارمىزمىكىن دېگەن ئۈمىدتە، مۇشۇ ئۈمىد بىلەن بۆلۈمنى ئالماشتۇرغان بولدۇم. بىز، مەن مەسىلەن، 2017دىن بېرى مۇشۇ نېمىلەرگە، ۋەتەن داۋاسىغا ئاز ئىش قولىمىزدىن كەلگىنىچە قىلىۋاتىمىز. بۇرسادىكى تۈركلەر بىلەن بىللە قىلىمىز، بۇ تۈركلەر بىلەن جىقراق قىلىمىز. 2016دىن 2023-يىلغىچە مەن بالىلارنىڭ، بۇرسادىكى ئۇيغۇر بالىلارنىڭ تەمسىلچىلىكىنى قىلغانتىم. بۇ جەرياندا 160تىن جىقراق بىر پائالىيەتنى قىپتۇق. كونفېرانس بولسۇن، مەكتەپلەرگە بېرىپ، قىسقا 3 يىل ئىچىدە. مەكتەپلەرگە باردۇق، ئورتا ئوقۇل، تولۇق ئوتتۇرا دېگەندەك مەكتەپلەرنىڭ ئۆزىگە بېرىپ، كونفېرانسلارنى بەردۇق. بەلەدىيە باشلىقلىرى بىلەن كۆرۈشتۇق، ۋالىيلار بىلەن كۆرۈشتۇق. يەنى پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشتۇق. بۇرسانىڭ ئىچىدە ئاساسلىق يەرلىك خەلق بىلەن سىياسەتچىلەرنى بىز كۆرۈشەپ، بىزنى نۇرغۇن پارتىيەلەر چاقىردى، كېلىڭلار بىز سۆزلەشىڭلار. ئەمما بىز پارتىيەگە بارمىدۇق، چۈنكى بىزنىڭ داۋامىز پارتىيە ئۈستى بىر داۋا بولغانلىقى ئۈچۈن، بۇنى پارتىيەلەرنىڭ سەۋىيەسىگە چۈشۈرمەسلىك ئۈچۈن بىز بارمىدۇق. ئەمما ئوقۇغۇچى بىز. شۇ ئوقۇغۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن تەشكىلاتلار بىلەن، ئوقۇغۇچىلار بىلەن داۋامىزنى ئاڭلىتىشقا تىرىشىپ كەلدۇق. يەنى 3 يىل ئىچىدە 160تىن جىقراق پائالىيەتنى بىر نېمىدە قىلغان بوپتۇق. بۇنىڭ ئۈچۈن كونفېرانس، رەسىم سەرگىسى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن پاندېمىيە باشلىدى. دېمەك، ھازىر قۇرۇلتاي، تۈركىيە ۋەكىلى بولۇپ، قۇرۇلتايدا خىزمەت قىلىشقا تىرىشىۋاتىمىز، ياشلار كومىتېتى سۈپىتىدە. ئۇيغۇر ھەرىكىتىنىڭمۇ مۇشۇنىڭغا ئوخشاش ياشلارنى تەربىيەلەيدىغان كۇرسلىرى بولغانلىقىدىن بەك خۇشالمەن. چۈنكى ياشلار تەربىيەلىنىشكە بەك ئېھتىياج بار. ئەمدى چوڭلار تەجرىبىنى قازاندى. ما تۈركلەرنىڭ بىر گېپى بار. ئامېرىكا كەشىپ قىلىنىپ بولدى. بۇنى تەكرار كەشىپ قىلىشنىڭ ئورنى يوق دەيدۇ. چۈنكى ئامېرىكىدا بىر يەر بارلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. يەنە بەزى ئادەملەر ئۇنى چىقىپ، مۇشۇ قىتئەدە بىر نەرسە باركەن، بۇنى تەكرار تاپىلى دەپ ئامېرىكىنى ئىزدەشنىڭ ئورنى يوق. يەنى بىر ئادەم يولنى تېپىپ بولغان بولسا، ئۇنى تەكرار يول ئىزدەشنىڭ ئورنى يوق. ئاشۇ ئادەم تاپقان يول بىلەن، ئاشۇ ئادەم ئېلىپ بارغان بايراقنى تىككەن يەردىن كۆتۈرۈپ، يۇقىرىغا ئېلىپ چىقىش كېرەك. شۇڭا ئەمدى مېنىڭ بۇ يەرگە قېتىلىشتىكى مەقسىتىم شۇ، بالىلارنى بىر چوڭلىرىمىزنىڭ بىلىملىرىدىن، ئۆزىگە توپلىغان تەجرىبىلىرىنى بىزگە ئاختارسا، بىز ئاشۇ تەجرىبىلەرنى ئۆگىنىپ، چۈنكى بۇلار نەچچە يىللىق ھاياتىنى، نەچچە يىللىق داۋاغا بولغان كۆز قارىشىنى ۋە تەجرىبىلىرىنى يىغىپ ئەكېلىپ، خۇلاسىلەپ بىزگە مېغىزىنى بېرىدۇ. بىز مېغىزىنى تىكىپ، ئۆرۈكنى چوڭ قىلىپ، ئۇنى نېمە قىلغاندا، بۇلار بىزگە مېۋىسىنى بېرىدۇ. شۇڭلاشقا بۇ بەك مۇھىم دەپ قارايمەن. مۇشۇنىڭغا ئوخشاش كۇرسلارنىڭ جىقراق بولۇشىنى ئارزۇ قىلىمەن، چۈنكى ھەممىمىز خەلقئارا مۇناسىۋەت ئوقۇمايمىز، ھەممىمىز سىياسەت بىلىمى ئوقۇمايمىز، ھەممىمىز داۋانىڭ نېمىلىكىنى بىز جىق بىلىپ كەتمەيمىز. چۈنكى بۇ تۈركلەرگە قاراپ باقساق، مەسىلەن، ھېلىقى كىچىك ياشتىن باشلاپ بىر تەشكىلاتقا بارىدىكەن بالىلار. توغرا. تەشكىلاتنىڭ ئىچىدە چوڭ بولىدىكەن، تەشكىلاتنىڭ نېمە ئىكەنلىكىنى كىچىك چاغدىن باشلاپ شەكىللىنىدىكەن. بىزنىڭ تەشكىلاتنىڭ نېمىلىكىنى ئۆگىنىشىمىز ئۈچۈن ئاشۇنداق بىر نېمىگە ئېھتىياج. ئەمما بىزنىڭ ئۇنداق پۇرسىتىمىز يوق ھازىر. ۋاقتىمىز يوق، پۇرسىتىمىز يوق. بىر بالىنى ئەكىرىپ سىز سىياسەت بىلىمىنى 4 يىل ئوقۇپ چىقىڭ دېسەك، ھازىر ئەكىرگەن بالا 4 يىلدىن كېيىن. ئەمما بىزنىڭ 4 يىلمۇ ۋاقتىمىز يوق. ۋەتەندىكى مىللىتىمىز يوق بولۇپ كېتىدۇ. توغرا، توغرا. بىز 4 يىل ساقلىساق، ئۇ يەردە قانچىلىك ئادەم قالىدۇ، قانچىلىك ئادەم ئۆلۈپ كېتىدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. شۇڭلاشقا بىز بار كۈچىمىز بىلەن، مۇشۇ قىسقارتىلغان كۇرسلار بىلەن ھەممە ئادەم ئۆزىنىڭ تەجرىبىلىرىنىڭ مېۋىسىنى، مېغىزىنى بەرسە ياشلارغا. بىز ئاشۇ تەجرىبە بىلەن ئاشۇلارنىڭ ئىزىدىن، ئاشۇلار بايراقنى ئالسا، بىزنىڭ ئالدىمىزدا ماڭسا، بىز ئارقىسىدىن قىلىدىغان خىزمەتلەر بولسا، قىلىپ ماڭساق دېگەن ئۈمىدتە مەن. مۇشۇنىڭغا ئوخشاش كۇرسلارنىڭ جىق-جىق بولۇشىنى ھەم تەلەپ قىلىمەن، ھەم ئۈمىد قىلىمەن، چۈنكى ھەممە ئادەم تەربىيەلىنىشكە ئېھتىياجى بار. چۈنكى تەربىيە بولمىسا، ھېچ ئىش قىلغىلى بولمايدۇ. ئەمدى مەن ما يولنى تاپىمەن دەپ بىر تاشقا پۇتلاشسام، ئۇ تاشنى بىرسىنىڭ ئالدىن مەن ئېلىۋېتىشىم كېرەككى، ئارقامدىن كەلگەن ئادەم پۇتلاشمىسۇن. شۇنىڭغا ئوخشاش، مەن ئېلىۋەتكەندىن كېيىن ئاندىن كېيىن ئارقامدىن ماڭغانلار راھەت بولىدۇ. شۇڭلاشقا ئاشۇ تاشنىڭ بارلىقىنى مەن دېيەلىشىم كېرەك، ئالالماي قالسام ئەگەر. مېنىڭ تاش بار، مېنىڭ مېڭىڭلار دەپ دېيەلىشىم كېرەك. شۇڭلاشقا مۇشۇنىڭغا ئوخشاش ھېلىقى داۋادىكى پۇتلىشىپ قالغان يەرلەر بولسا ۋە ياكى داۋانىڭ مۇنداق، مۇنداق يول بىلەن ماڭساڭ تېخىمۇ تېز بارىسەن دېگەندەك بولسۇنچۇ. بۇ بۇ بەك مۇھىم بىلىم. ھەممە ئادەم ئۆزى تەجرىبە قىلىپ ئۆگەنسۇن دەيدىغان گەپلەر بولىدۇ، ئەمما بۇ چوڭلارنىڭكى داۋانى ياشلارغا ئۆگىتىشى مۇھىم دەپ قارايمەن. كۇرستا بىز ياش ئوقۇغۇچىلارنىڭكى داۋانى، بۇرۇن بىر تارىخ بار بۇ داۋانىڭكى. بىز ئۇنى ئۆگىنىپ يەتتۇق. ھازىر خەلقئارادا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ؟ نېمە ئىشلار بىزنى كۈتۈپ تۇرۇۋاتىدۇ؟ چۈنكى خەلقئارادا ھازىر بەك تېز تەرەققىياتقا ئەگىشىپ، ھەممە نەرسە بەك تېز تەرەققىي قىلىپ كېتىۋاتىدۇ. سىياسەتمۇ تەرەققىي قىلىپ كېتىۋاتىدۇ. ھەم ھەر كۈن باشقا-باشقا مەسىلىلەر بار ئوتتۇرىغا چىقىدۇ. ۋە بىز بۇنى قانداق قىلساق ئۆزىمىزنىڭكى پايدىسىغا ئەكېلەلەيمىز؟ قانداق قىلساق بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ داۋاسىغا پايدىلىق بولىدۇ؟ دېگەن مۇشۇڭغا ئوخشاش سوئاللارنىڭ جاۋابىنى ئېلىشقا تىرىشتىم ۋە ئالالايمەن دەپ ئىشىنىمەن. مۇشۇنداق كۇرسلارغا بىرىنچى قېتىم قاتنىشىشىڭىز؟ ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئېيتىم پروگراممىسىغا تۇنجى قېتىم قاتنىشىشىم. ئەمما بۇرۇن فرىدوم ھاوسنىڭ ئېيتىم پروگراممىسىغا قاتناشقانتىم. گەپلىرىڭىزمۇ مۇشۇنداق تۇرىدۇ. سىز مۇشۇ داۋاغا كىرگەندىن كېيىن ھازىرغا قەدەر بولغان مۇشۇ نەتىجىگە يېتىش جەريانىدا مېنىڭچە چوقۇم قىيىنچىلىققا ئۇچرىدىڭىز، مۈشكۈل ۋاقىتلار بولدى. ھەم بۇ ئۇيغۇر ياشلىرىنىمۇ بىر يەرگە ئەكېلىپ، توپلىنىپ پائالىيەت قىلىش مۇشۇ جەرياندىكى تەجرىبىلىرىڭىز بولسا ياكى مۇنداق مۇنداق قىيىنچىلىقلارغا ئۇچرىغان ئىدىم دېگەنلىرىڭىز بولسا بىر سۆزلەپ ئۆتكەن بولسىڭىز. ئەمدى مەن ھېلىقى ئىجتىمائىيەتتە بۇرساغا بارغانتىم، ئۇنىۋېرسىتېتقا بارغان ۋاقتىمدا ئىككى ئوقۇغۇچى بىر يەرگە تەس كېلەتتى. چۈنكى ئۇ ۋاقىتتا ھەممە خىتاينىڭ خائىنى، خىتايغا ئىشلەيدۇ دەيدىغان بىر پىكىر بارتتى بالىلارنىڭ ئارىسىدا، بولۇپمۇ ياش بالىلارنىڭ ئارىسىدا. مەن مانا قېچىپ قالسام، ئۆيدىكىلەرگە بىر نەرسە كەپ قالارمۇ، بىر زىيان يېتىپ قالارمۇ دەيدىغان بالىلار بارتتى. شۇڭلاشقا بۇ بالىلارنى بىر يەرگە ئەكېلىشتە بەك قىينالدۇق. ئەمدى بېشىدا دېدۇق ھەممەيلەن، رەسىم تارتىلمايدۇ، پەقەت كېلىپ تاماق يەيمىز، ئۇچرىشىمىز، سۆھبەتلىشىمىز، تونۇشىمىز دېگەندەك نەرسىلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن تۈرك تەشكىلاتلار بىلەن ئالاقىلەشكەن بولدۇق. ئۇلارغا ئەھۋاللارنى ئېيتتۇق. ئۇلار بىلىدىكەن، بىلمەيدىكەن ئەمەس، ئەمما جىق بىلمەيدىكەن. ھەممەيلەننىڭ بىر ۋەتەن شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك بىر يۈرىكىدە بىر يارا باركەن، ئەمما ئۇ يارا قانچىلىك چوڭقۇر، ئۇنى بىلمەيدىكەن. ۋە نېمە ئىش بولۇۋاتىدۇ بىلمەيدىكەن. سەن مېنىڭ قاردىشىمسەن، سەن مېنىڭ جېنىمسەن دەيدىكەن، ئەمما ئۇنىڭ يېنىدا ئۆتەلمەيدىكەن. شۇڭلاشقا بىز بۇنىڭكى نېمىسىنى يېشىش ئۈچۈن تۈرك تەشكىلاتلارغا جىقراق خىزمەت ئىشلىگەن بولدۇق. تۈرك ياشلارغا خىزمەت ئىشلىگەن بولدۇق. ھازىر بۇرسادا، مەسىلەن، تۈركلەر بار، بىر گۇرۇپ بار تۈركلەرنىڭكى. بۇلار دوغۇ تۈركىستان، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىغا بىز بىلەن ئوخشاش كۈچەۋاتىدۇ. ئۇلار، مەسىلەن، پائالىيەتلەر بولسا، 5 تەممۇز بولسۇن ۋە مۇشۇنىڭغا ئوخشاش، 12 قاسىم بولسۇن، مۇشۇنىڭغا ئوخشاش جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش تارىخى بولسۇن، ئۈرۈمچى قېتىم بولسۇن، غۇلجا قېتىم، مۇشۇنىڭغا ئوخشاش كۈنلەردە بۇ تۈركلەر بىز دېمىسەكمۇ ئۆزى بىزگە بىرەر ئاي بۇرۇن مۇشۇنداق يېقىنلىشىپ قېلىۋاتىدۇ. نېمە ئىشلارنى قىلايلى؟ قانداق پىلانىڭلار بار؟ دەپ ھېلىقى بۇ بىز خۇددى ئۇلارغا داۋانى ئۇلار ساھىبلىنىۋاتىدۇ ھازىر. ئەڭ مۇھىم بولغىنى شۇ، يەرلىك خەلقنىڭكى بۇ داۋانى ساھىبلىنىشى بىزگە تېخىمۇ جىق كۈچ بېرىدۇ. چۈنكى بىز ھەر قانچە قىلساق، باشقا يەردىن كەلگەنلەر، بىزنىڭ يېتىشەلەيدىغىنىمىز، ئۇچرىشالايدىغان ئادەملەر چەكلىك. ئەمما ئۇلارنىڭكى چەكسىز. چۈنكى ئۆزى ئاشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولدى ۋە ئاشۇ يەردە ياشايدۇ. ئۆزىنىڭكى ئالاقە دائىرىسى كەڭ. ۋە بۇ خەلقنىڭكى بۇنى ساھىبلىنىشى بەك مۇھىم. شۇڭا بىز مۇشۇنى بۇرسادا ئۇتۇق قازانغانلىقىمىزنى دېيەلەيمەن. چۈنكى بۇنى ئاشۇ يەردىكى تەشكىلاتنىڭ رەئىسلىرىمۇ دەيدۇ. بۇرسادا مۇشۇنداق بولۇۋاتىدۇ، ئەمما تۈركىيەنىڭ ھەممە يېرىدە، ھەتتا دۇنيانىڭ ھەممە يېرىدە مۇشۇنداق بولغان بولسىچۇ. بۇنى تەشكىلاتتا بىز ئولتۇرۇپ يىغىنلارنى ئاچقان ۋاقتىمىزدا ئۇلار دەيدۇ، مەسىلەن، مۇشۇ بۇرسادا بولغاندەك ھەممە يەردە مۇشۇ يەرلىك خەلقلەر مۇشۇ داۋانى ساھىبلەنگەن بولسا، ھەممە ئادەم مۇشۇنى بىلگەن بولسا، بۇ بەك ياخشى بولاتتى، دەپ مۇشۇنى دەۋاتىدۇ. تەبىئىي قىيىنچىلىقلارغا ئۇچرىدۇق. مەكتەپنىڭكى بەزى نېمىلىرى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن دېگەندەك، ئەمما بۇلارنىڭ ھەممىسىنى يەڭگىلى بولمايدىغان قىيىنچىلىق يوق ئىكەن بۇ دۇنيادا، ھەقىقەتەن. ھەممىسىنى تىرىشقاندىن كېيىن، كۆڭۈل قويغاندىن كېيىن، قىيىن ئىش يوق ئادەمگە، كۆڭۈل قويغان ئادەمگە دېگەندەك شۇ ھەل قىلىپ كەتكىلى بولىدىكەن. دېگىنىمدەك، شۇ بۇ داۋانى شۇ يەرلىك خەلقلەرگە، يەرلىك خەلق دېسەك مەن خاتا چۈشىنىپ قالمىسۇن، يەنى ئاشۇ يەردە تۇغۇلۇپ ئۆسكەن ئادەملەرگە ئاڭلىتىش ۋە ئۇلارنىڭكى بۇ داۋاغا ئىگە چىقىشىنى ساقلاش دېگەن بەك چوڭ نېمىكەن، خىزمەتكەن دەپ قارايمەن. چۈنكى مەن ئوقۇغۇچى، بۇرسادا مەن قالمايمەن. 4-5 يىلدىن كېيىن كېتىشىم مۇمكىن. مەن كەتكەندىن كېيىن داۋام بىللە كېتەمدۇ؟ ئاشۇ يەردە قېلىپ قېلىش كېرەك. مەن ئۇنىڭدىن كېيىن بىر ئوقۇتقۇچى بىلەن تونۇشۇپ قالدىم. رەسىم سەرگىسى قىلىۋاتقانتۇق مۇزېيدا. بىر ئوقۇتقۇچى كەلدى، 20-30 تال ئوقۇغۇچىسىنى ئېلىپ كەلدى بىللە. شۇنىڭ ئادەم مەن بىلەن پاراڭلىشىپ تۇرۇپ، مېنى دادام كىچىك ۋاقتىمدا، 6-7 ياش ۋاقتىم ئىدى. ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ كونفېرانسىغا مېنى ئاپارغانتى. مەن ئاشۇ كونفېرانستا شەرقىي تۈركىستاننىڭ نېمە ئىكەنلىكىنى 6 ياش ۋاقتىمدا ۋە ياكى 7 ياش ۋاقتىمدا ئاڭلىغانتىم. ھازىرغىچە شەرقىي تۈركىستاندا بارسام ئىگە چىقىۋاتىمەن، ئىگە چىقىۋاتىمەن ياكى ھېسداشلىق قىلىۋاتىمەن دەيمەن. بىر كىچىك بالىنىڭكى 6-7 ياش ۋاقتىدا بىر كونفېرانسقا بېرىپ، ئۇنى ئۆگىنىشى ۋە ئۇ ئوقۇتقۇچى ئاشۇ 20دىن جىقراق بالىنى ئەكېپتۇ. ئۆزىنىڭ ئوقۇغۇچىلىرىكەن مەكتەپتىن. مۇشۇ بالىلارغا مەن ئاڭلىتىشنى نېمە قىلدىم دېدى. مەن بەك خوشلاپ كەتتىم، تەبرىكلەپ كەتتىم. شۇڭلاشقا ھەممەيلەن قولىمىزدىن كېلىشىچە بۇنى يېيىشىمىز كېرەك دەپ قارايمەن. بولۇۋاتقان ئىشلارنى. چۈنكى ھەقىقەت بۇنى ھەممىمىزنىڭ ئۈستىگە چۈشكەن ۋەزىپە. 35 مىليون خەلقىمىز ئازابلار ئىچىدە ياشاۋاتىدۇ. بىز پەقەت بۇ يەردە قىلىدىغىنىمىز يا 1-2 سائەت ۋاقتىمىزنى ئايرىپ، ۋەتەن ئۈچۈن ۋە 35 مىليون ئىنسان ئۈچۈن بىر ئاۋاز، ئاۋازىغا ئاۋاز بولساق، بۇ يەردە ئاۋازى سىرتقى دۇنياغا چىقمايدۇ. بىز ئۇلارنىڭ ئاۋازى بولۇش بىلەن مەجبۇر، بىز ئۇلارنىڭ ئاۋازى بولۇشقا دەپ قارايمەن. رەھمەت. بۇ داۋانى يەنە ئىزچىللىق، داۋاملاشتۇرۇش، قەتئىيلىك، بوشاشماسلىق تەلەپ قىلىدۇ. ئىنشاللا سىلەردەك ياشلىرىمىز داۋاملىق مۇشۇ ئىرادە بىلەن، مۇشۇ جاسارەت بىلەن ماڭسا، داۋايىمىزنىڭ ياخشى بىر يەرگە يېتىشىغا ئىشىنىمىز ھەم ئۈمىد قىلىمىز، ئىنشاللا. ئەمدى سىزدىن ئاخىرقى بىر نېمە سورىسام، سىز مۇشۇ داۋا قىلىش جەريانىدا ھازىر مۇشۇ يەرگىچە ئىشلارنى قىپسىز. داۋا كەلگۈسىدە ئۆزىڭىز مۇشۇ داۋانى، داۋا سېپىدە قايسى بىر ئورۇندا كۆرۈشنى خالايسىز؟ داۋا سېپىدە مۇشۇ ئورۇندا بولىمەن دەيدىغان بىر نىشانىم يوق ھازىرچە. ئەمدى ھەقىقەتەن ئانامنىڭ تىزىدا ئۇخلاشنى ئارزۇ قىلىمەن. ھەقىقەتەن بۇ ئەڭ چوڭ ئارزۇيۇم. يەنى كەلگۈسىدە 10 يىلدىن يا 5 يىلدىن. يەنى ئانامنىڭ تىزىدا ئۇخلىشىم ئۈچۈن ۋەتەننىڭ ئازاد بولۇشى كېرەك. شۇڭا مەن ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن جېنىمنىڭ بارىچە، كۈچۈمنىڭ بارىچە تىرىشىمەن. يەنى مېنى شۇ سەۋىيەگە كېلىمەن ئەمەس، ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن خىزمەت قىلىمەن. ئىنشاللا. ھەممىمىزنىڭ شۇنداق بىر ئۈمىدىمىز بار. ۋەتىنىمىز ئازاد بولسا، ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن كۆرۈشسەك دەيدىغان، شۇ يەرگە، ۋەتەنگە بارساق دەيدىغان، ئىنشاللا. ئۇ مەقسەتلىرىمىزگە ئاللا يېتىشكە نېسىپ قىلار. ئامىن. يەنە بىر ئاخىرقى سوئال. سىز مۇشۇ بىزنىڭ بىر ناھايىتى ئاكتىپ ياشلىرىمىزدىن بىرسى. سىزنىڭ ئۆزىڭىزنىڭ يېشىدىكى مۇشۇ ياشلارغا دەيدىغان بىر يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ ياكى بىر ئۈمىدىڭىز بارمۇ؟ ياشلار ئۈمىدسىز بولمىسا دەپ شۇنى ئارزۇ قىلىمەن. چۈنكى ھەممەيلەن ھازىر ۋەتەن ئىشغال قىلىندى. جىقلىرىمىز ئائىلىمىز بىلەن كۆرۈشەلمەيۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن كۆرۈشەلمىگەندىن كېيىن، شۇ ئائىلىدىن خەۋەر ئالالمىغاندىن كېيىن، ئىنسان يا بىر ئىشلارنى قىلساق، بۇنىڭ ئاقىۋىتىدە ئائىلىمىز بىر ياخشى بولاپ قالمىغاندىن كېيىن، مەسىلەن، بىر خىزمەت قىلدۇق دەيلى، 5-6 يىلدىن كېيىن ئۆيدىكىلەر ئازاد بولاپ، تۈرمىدىن چىقىپ، دادام مەسىلەن تۈرمىدىن چىقىپ، ئۆيدىكىلەردىن خەۋەر ئالالمىدى. ۋە شۇنىڭغا ئوخشاش بىر نېمە بولمىغاندىكىن بىزگە، شۇ ئۈمىدسىز بولىدىكەن، ئەمما ئۈمىدسىز بولمايلى، ياشلارغا دەيدىغىنىم. تېخىمۇ جىق تىرىشايلى. ئۈمىدسىزلىك بىزگە ياراشمايدۇ. چوقۇم ۋەتەن ئازاد قىلىش ئۈچۈن ھەممىمىز قولىمىزدىن كېلىشىچە كۈچەيلى ۋە ۋەتەن ئازاد قىلىش ئۈچۈن ھەممىمىز تارقىلىپ ئەمەس، بىرلىشىپ، كۈچىمىزنى بىرلەشتۈرۈپ، بايراقنى بىر يەرگىچە ئەكەلگەنلەرنىڭ ئارقىسىدىن مېڭىپ ۋە ياكى ئۇلارنىڭ قولىدىن بايراقنى ئېلىپ، تېخىمۇ يۇقىرى يەرگە، تېخىمۇ ۋەتەننىڭكى كۆك ئاسماندا بايراقنى ئېسىش ئۈچۈن، ئىنشاللا، ھەممىمىز بىرلىكتە تىرىشايلى، ئەمما تارقىلىپ ئەمەس، بىرلىشىپ قىلايلى. كۆپ رەھمەت. بۈگۈنكى پروگراممىمىزغا ۋاقىت چىقىرىپ قاتناشقىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. ھەممە ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمەن. تەشەككۈر. دىدىم چېلىشماقتا يولۇمدا، دېدىم ئۆتكۈر نېمە؟ دېدى قولۇمدا. دېدىم ساتارمۇسەن؟ ئۇ دېدى ياق، ياق.